تحریک ءَ شمارا بریف کو آفس ءِ حوالے چی کہ مئے اے جو کونا والا روم ہے، آئی ءِ توکا دو ڈیسک اَں، یکے سوشل میڈیا کہ مئے سوشل میڈیا حق دو تحریک ءِ ٹیم ہستیں، آ چلائینی، یک ڈیسکے آئی ءِ گیں، کونا والا کمرہ ایں۔ آئی ءِ توکا یکے شکایت ڈیسکے۔ شکایت ءِ میکنزم تو اے وڑا ایں کہ مئے ڈنا چی پبلک ءَ کجام بھی مسئلہ بی، انفرادی یا اجتماعی مسئلہ بی، آ کاریت ءُ شکایت سیل ءَ مئے مردماں سر کاں، تو آ اودا رجسٹر بی شکایت اور ہما آئی ءَ چی رند ہما ادارہ، متعلقہ ادارہ کہ مسئلہ ہمائی ءَ بی تو آئی ءَ سر کنگ بی۔ اور مئے کوشش ہمیش کہ ما درائیں ادارے گوں وتی شکایت سیل ءِ یک لنکے بہ بنائینیں۔ اور دومی روم مئے اجلاس روم ایں، آئی ءِ توکا مئے اجلاس اور میٹنگ وغیرہ بنتیں۔ آئی ءَ چہ علاوہ تو کونے ءَ یک کمرے، آ کمرہ استیں مہمان خانے، مئے گیسٹ روم ایں بنائینتا۔ آئی ءِ توکا ہرچ مئے حق دو تحریک ءِ مہمانے چہ ڈنا کئیت تو آئی ءِ واسطہ ما بندوبست کتا۔ اور آئی ءَ چہ علاوہ یک کسانیں کونے ءَ پدا ہما گیسٹ روم ءِ کشا کسانیں یک لائبریری کسانیں جوڑ کتا۔ تو آئی توکا کتاب وغیرہ ایر کتا کہ ما وتی جند ءِ حق دو تحریک ءِ سنگتانی ہم یک اسٹڈی ءِ بندوبست بہ بی، اسٹڈی سرکلے بہ بی، یا ڈنا چی ہم سنگتے کئیت تو آ لائبریری چی کتاب زرت کاں، ونت کاں۔ اور ہمے رنگا پدا اے کونا والا اے کہ جو کمرہ ایں، اے استیں مئے اسٹور روم ایں کہ مئے حق دو تحریک ءِ ہر چیزے استیں، کرسی، سامانی چیزے ہر چیز استیں تو اودا اسٹور بنتے ایں۔ اور پشتا مئے کچن ایں۔ انچو کہ مولانا صاحب ءَ گو اے آفس ءِ تیاری ءَ اپنی مدد آپ مئے وتی حق دو تحریک ءِ کارپینٹراں، کارکناں، آیاں کار کتا، دریگ دروازگانی فٹنگ ءَ یا اے پیناپلیکس وغیرہ لگتگاں، وت جتگاں۔ ہمے رنگا دگہ الیکٹریشن بیتگاں، آیاں سیٹنگ کتگاں، و جند ءِ مئے وتی سنگتاں سجیناں کار کتا اے آفس ءِ توکا تیاری ءَ۔ اور ایشی چہ علاوہ مئے سنگتاں وتی جند ءِ جیبا چی خرچہ ہم کتا، چیزے ضرورت بیتا۔ اور ایشی چہ علاوہ مخیر حضرات کہ ہرچی ہمارا ساتھ داتا، سپورٹ کتا، ٹرانسپورٹ ہم کہ آیاں کرایہ نہ زرتا، مئے سامان اتکاں، آیانی ہم ما منت واریں، درستانی منت واریں۔ آخری ءَ ما دستبندی کناں کہ مولانا نصیر احمد صاحب کہ واجہ دعا بکنت۔ الہ العالمین مئے گناہاں معاف فرمائے۔ یا اللہ ما کمزوراں، یا اللہ مئے کمزوریں دست، گناہگاریں دست تئی دربار ءَ چستاں۔ یا اللہ مئے دستاں خالی ءَ واپس مکن۔ یا اللہ مئے مدد و کمک فرمائے۔ یا اللہ مئے تحریک ہمیشیں نوک استے، نوک تج بوتا الہ العالمین۔ ایشرا تناوریں درچکے جوڑ بکن اور اشی بر و ثمراتاں عوام آرا، اے بزگیں عوام آرا بدے۔ یا اللہ مئے مدد و نصرت فرمائے۔ یا اللہ ما کمزوراں، ضعیفاں، یا اللہ تو مئے مدد و نصرت فرمائے۔ یا اللہ مئے واسطہ تمام راہ پچ فرمائے۔ یا اللہ مئے واسطہ وتی رحمت غیب چی وتی رحمت نازل فرمائے۔ یا اللہ مئے مدد و نصرت فرمائے۔ یا اللہ ما کمزور و ضعیفاں، یا اللہ مئے مدد و نصرت فرمائے۔ یا اللہ مئے ساتھیانا گوں حکمت عملی ءَ روگ ءِ اے راہ ءِ سر ءَ توفیق نصیب فرمائے۔ یا اللہ مئے ساتھیانا گوں حکمت عملی ءَ اے راہ ءِ سر ءَ روگ ءِ توفیق نصیب فرمائے۔ یا اللہ مئے ہر قدم ءَ تو مدد فرمائے۔ یا اللہ ما محتاج اں تئی مدد ءِ۔ یا اللہ ما کمزور آں۔ یا اللہ تو طاقتور ئے، ما ضعیف آں۔ یا اللہ تو طاقتوریں ذاتے ئے۔ یا اللہ چہ تو ما مدد لوٹاں، تو مئے مدد فرمائے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد برحمتك يا أرحم.